Bonjour tout le monde. Bon, aujourd'hui on va faire la leçon de tronc commun international. La mole, la quantité de matière, c'est-à-dire al-mol wa kimiyat al-madda. Le premier axe qu'on va traiter dans cette leçon, c'est qu'est-ce que c'est la mole. Voilà, pour cela on va faire une petite activité. Bon, pour déterminer le nombre d'atomes de fer présents dans un clou de fer, on mesure sa masse par une balance électronique. On considère que le clou ne contient que des atomes de fer. On a des données, la masse des nucléons, c'est-à-dire la masse du proton et aussi la masse du neutron. Bon, on a besoin de savoir le nombre des atomes اللي كاينين في le fer. D'accord? نعرفوا le nombre des atomes اللي كاينين في le fer. اللي كاينين في واحد المسمار ديال الحديد. باش نعرفوهم خصنا نحسبوا لا ماس ديال هاد الكلو. هاد المسمار هذا نشوفوا لا ماس ديالو اترافيغ واحد لا بالونس الكترونيك. هنا كنعتبروا ان هذا المسمار كيحتوي فقط على جزيئات ديال الحديد، ما كايناش شي ماده اخرى من غير الحديد في هذا المسمار. داكوغ، نحاولوا نجاوبوا على الاسئله وفي الاخر نستنتجوا شنو هو هذا المول هذا. داكوغ. Alors la première question c'est calculer la masse d'un atome de fer. Alors pour calculer la masse ديال atome كيما بغات تكون، كنعرفوا l'atome كانها كتكون من les électrons, les protons plus les neutrons. هاد les trois choses باش كتكون l'atome. Alors كل élément عنده la masse ديالو. D'accord. من خلال les données عندنا la masse des protons est égale à peu près la masse des neutrons. D'accord. Alors automatiquement la masse ديال le fer c'est A اللي هي 56. A شنو هي la masse des neutrons et la masse des protons. علاش ما درتش la masse des électrons حيت négligeable. La masse des électrons est négligeable devant la masse des nucléons. C'est clair. غنضربوها في la masse ديال soit la masse des protons soit la masse des neutrons حيت هما à peu près sont égaux. Alors puisque la masse de l'atome est concentrée dans son noyau, la masse approchée de l'atome de fer est la masse ديال اي اتوم كتكون كونسونطري في النويو. وهاد النويو مناش كتكون من لي بروتون ومن لي نوترون. الوغ لا ماس ديال لاتوم كامله هي لو نومبر دي نويو اللي هي ا فوا لا ماس ديال لي نيوكليون. لو نومبر دي نيوكليون فوا لا ماس ديال نيوكليون سوا بروتون سوا نوترون. داكوغ. اذا لا ماس ديال اتوم وحده من الفير هو ا اللي هو 56. كتبان لنا هذا ا وهذا زاد اللي تحتو في لا ماس. باش كنكالكولي لا ماس كنخدمو بهاد الفوقاني هذا 56 56 فوا 1,67 10 puissance moins 27 هي هادي. الوغ لا ماس ديال اتوم وحده هي 9,35 10 puissance moins 26 kg. C'est clair. On passe à la deuxième question. La deuxième question, déduire n le nombre d'atomes de fer trouvés dans le clou. دابا حنا عرفنا في السؤال الاول ان لا ماس ديال اتوم وحده شحال. دابا بغينا نعرفوا شحال من اتوم كاينه في داك المسمار كامل. داك المسمار كامل شحال فيه من اتوم. D'accord. Alors le nombre d'atomes de fer présent dans le clou de masse M est égal à 6,3 grammes. يعني هاد الكلو اللي كان عندنا قبيله باش حسبنا لا ماس ديالو لقيناها 6,3 غرام. حنا عارفين لا ماس توتال ديال الكلو وعارفين لا ماس ديال كل اتوم. الو غنديرو واحد لاستيوس صغيره، نديرو لا ريغل دي 3. انا كل اتوم هي دي لا ماس ديالها. كل اتوم هادي هي لا ماس ديالها 9,35 10 puissance moins 23 غرام. داكوغ. وعندنا ان اتوم، هذا هو المجهول ديالي اللي باغي نعرف انا. لا كيسيون بغات لو نومبر d'atomes de fer trouvé dans le clou. وهاد لو كلو هذا لا ماس ديالو 6,3 grammes. C'est clair. Alors pour trouver n, il faut multiplier 6,3 fois 1 divisé par 9,35 10 puissance moins 23. Voilà, c'est m, la masse de clou, sur la masse d'un seul atome. D'accord. Alors n est égal à petit m sur la masse
l'atome de fer est égal à 6,3 sur 9,35 10 puissance moins 23 est égal à 6,7 10 puissance 22. C'est clair. دابا حنا عرفنا لا ماس ديال اتوم وحده وعرفنا دابا شحال من اتوم عندنا شحال من اتوم كاينه في هذاك المسمار كامل. Voilà, par la question 3, si on peut compter un atome dans chaque seconde, déterminer le temps nécessaire pour compter le nombre d'atomes N de fer présents dans le clos, qu'en concluez-vous? Alors, إلا كانت غير كل اتوم باش نحسبها من هذاك الكلو غتاخد مني 1 seconde. Le temps اللي غنحتاج هو 6,7 10 puissance 22 secondes. Alors غادي خصني نحول هاد لو طون نحولو للعام. يعني 6,7 10 puissance 22 divisé par 365 fois 24 fois 3600. يكون هو 2,12 10 puissance 15 ans. اللي هي بليار داني. خصني كاين المليون كاين المليار كاين البليون كاين البليار. خصني بليار داني اللي هي واحد بزاف ديال السنوات اللي الا غادي تحسبهم غتبقى تحسب نتا ويحسبوا الحفاد ديالك ويحسبوا حفاد حفادك وما غاديش يتساليو. داكوغ. داكشي علاش العلماء غادي يحاولوا يختاروا شي حاجه اللي يقدروا يحسبوا بها هاد لي زاتوم دون فاسون ريزونابل و دون فاسون يعني كونفونابل كما نقول. الوغ لا كونكلوزيون puisque الدلتا تي كبيره بزاف فيها سنوات وسنوات. Alors on conclut que le comptage de cet atome est impossible. C'est normal ان الحساب ديال هاد لي زاتوم مستحيل ميمكنش نديروه. D'accord. Alors la remarque qu'on peut la faire dans la fin de cette activité, c'est donc on va chercher une unité adéquate pour ce comptage qui s'appelle la mole. يعني ضروري خصنا نقلبوا على واحد الوحده اللي تكون مناسبه لهذا الحساب هذا اللي غنسميوه حنا المول. وغنعرفوا على شنو هو هذا المول هذا. بون لا ديفينيسيون ديال لا مول سي لا مول اي لونيتي دو لا كونتيتي دو ماتيير. يعني هو الوحده ديال كميه الماده. باش كنتكلم على كميه الماده لونيتي ديالها غتكون هي المول. بون par définition une mole contient autant d'entités chimiques qu'il y a d'atomes dans 12 grammes de carbone 12. بمعنى ان لا مول هو شحال عندي ديال لي دونتيتي شيميك اللي يقدروا يكونوا دي موليكول سوا دي زاتوم سوا دي زيون انسي دو سويت من هذاك العدد ديال لي زاتوم اللي كاينه في 12 غرام من الكربون 12. من هذاك العدد ديال لي زاتوم اللي كاينه في 12 غرام من الكربون 12. لو دابا غنحددو شنو هو شحال هذاك العدد ديال لي زاتوم اللي كاينين في 12 غرام من الكربون 12. داكوغ. فوالا. الو عندنا اتوم وحده ديال الكربون 12 هي 12 ا. دائما كنشدو هاد العدد ا في 1.67 في 10 أس ناقص 27 في لاماس ديال البروتون ولا لاماس ديال النوترون. حيت لاماس ديال البروتون كتساوي تقريبا لاماس ديال النوترون كما شفنا في لاكتيفيتي. داكوغ. ان اتوم اللي هي اللي بغينا نجبدو دابا اللي كاينه في 12 غرام. Alors automatiquement n est égal à 12 fois 1 divisé par ce nombre. يعني 12 fois 10 puissance moins 3 باش نحولو من الغرام للكيلوغرام sur 12 fois 1,66 10 puissance moins 27 كيلوغرام. لا تعطينا 6,2 10 puissance 23. يعني شحال من اتوم كاينه 6,02 10 puissance 22 اتوم في 12 غرام من الكربون 12. داكوغ. فوالا. وهذا لو نومبر هذا اللي هو هذا اللي لقينا كنسميوه كونستانت دافوغادرو. كونستانت دافوغادرو يعني ثابته افوغادرو. اون نوت سيت كونستانت ان ا كنرمزو لها بان ا نومبر دافوغادرو اللي هو دائما كيبقى 6,02 10 puissance 23 لونيتي ديالو مول موان 1. داكوغ. دابا عرفنا واحد الحاجه جديده اللي هي نومبر دافوغادرو. وهذا لو نومبر دافوغادرو هو كونستانت l'unité ديالو مول موان 1 هو لو نومبر داتوم اللي كاينه في 12 غرام من الكربون 12. داكوغ. فوالا. une mole d'atome soit des ions soit des molécules. يعني واحد مول كيحتوي على 6.02 10 أس
23 داتوم. يعني الا كنت كنقول لك غديو 1 مول من الملحه، راه كاين ملحه هي لي موليكول ديال NaCl، يعني عندي 6.02 في 10 أس 23 موليكول ديال NaCl فداك 1 مول. فهم. Bon. Deuxième petit 2, c'est la quantité de matière d'un échantillon. دابا بغينا نحسبوا la quantité de matière. Quantité de matière d'une espèce X كما بغا يكون soit d'atome soit molécule soit quel que soit se note NX كنرمزو la quantité de matière كنرمزو لها ب N صغيرة. La quantité de matière N صغيرة ديال X ديال l'atome ولا la molécule donnée par la relation suivante. كل واحد مول كيحتوي على Na اللي هي nombre d'Avogadro NX مول اللي بغيت انا واحد لا كونتيتي دو ماتيير ما عرفاش انا شحال اللي كتحتوي على واحد العدد ديال لي زاتوم NX. يعني بغيت NX صغيره اللي كتحتوي على واحد العدد ديال لي زاتوم اللي هو N كبيره X. يعني اوتوماتيكمون لا كونتيتي دو ماتيير بوتيت n X هي NX le nombre des atomes sur la constante d'Avogadro. L'unité de NX c'est mol, Na c'est mol moins 1, N c'est un nombre sans unité. Nx représente le nombre d'entités chimiques. Les entités chimiques, ce sont soit des molécules, soit des ions, soit des atomes, ainsi de suite, présentes dans un échantillon de matière. D'accord. On passe maintenant à la masse molaire. La masse molaire ou الكتلة المولية. Voilà, la masse molaire d'une espèce chimique est la masse d'une mole de cette espèce chimique. الكتلة المولية هي واحد الكتلة ديال واحد نوع كيميائي اللي كاينه في واحد مول. الا شدينا واحد مول من واحد الماده، هذيك الكتله ديالها هي الكتله الموليه. خاص غير هذيك الماده كامله تكون تتشكل ليا واحد مول. الا عبرتها هذيك الكتله اللي نلقاها كتسمى لا ماس مولير. داكوغ. On symbolise la masse molaire par grand M كنرمزو لها ب M majuscule. La masse molaire s'exprime en grammes par mol. Dès l'unité de la masse molaire, toujours grammes par mol. Voilà, maintenant on va trouver la masse molaire divisée en deux, la masse molaire atomique et la masse molaire moléculaire. On va traiter la masse molaire atomique. Tout d'abord, la masse molaire atomique est la masse d'une mole d'atome de l'espèce considérée. La masse d'une mole d'atome. Une remarque, les valeurs des masses molaires atomiques sont indiquées pour chaque élément dans le tableau périodique des éléments. يعني les valeurs ديال les masses molaires ديال les atomes فين كنلقاهم في الطابلو بيريوديك. الا رجعنا هنايا الفوق شويه، الا رجعنا هنا لا ديفينيسيون ديال المول باردون، ها هي هنا هما لي ماس مولار شوم مدورين عليهم بالاحمر. هذا الطابلو ديالي هي لي بيبكنو في النانغاب سبسكلار اللي كنا قرينا في الطابلو بيريوديك. هذا كيمثل ليا اللي مدور عليه بالاحمر، هذا هو اللي كيمثل ليا لا ماس مولار. سي كلار. فوالا، يعني لي فالور ديال لي ماس مولير كنلقاهم في الطابلو بيريوديك. فوالا quelques exemples. La masse molaire ديال l'hydrogène c'est 1 g par mol, oxygène 16 g par mol, le carbone 12 g par mol, l'azote 14 g par mol. Et pour la masse molaire moléculaire يعني الكتلة المولية للجزيئة، وعنا عارفين par définition la molécule c'est ensemble des atomes. واحد الراسsemblage ديال لي atomes، يعني plusieurs atomes. C'est la masse, la définition de la masse molaire moléculaire, c'est la masse qui correspond à une mole de molécules. Pratiquement, la masse molaire moléculaire est égale à la somme des masses molaires atomiques des atomes, des éléments constituant les molécules. يعني la masse molaire atomique هي المجموع ديال هادوك la masse molaire atomique ديال لي زاتوم اللي كيكونوا ليا لا موليكول، واليونيتي ديالها راه ديما كتبقى الغرام باغ مول. quelques exemples باش نفهمو مزيان. نديرو واحد ليكزومبل. لو بروميير اكزومبل سي H2O لا موليكول دو. H2O يعني عندها جوج ديال الهيدروجينات وواحد الاكسجين، يعني جوج في لا ماس مولير اتوميك ديال جوج فوا لا ماس، حيت عندنا الهيدروجين منو جوج، غنديرو جوج في لا ماس مولير اتوميك ديال الهيدروجين بلس لا ماس مولير ديال الاكسجين. حنا عارفين عندنا لي دوني هنا الفوق، عندنا 2 فوا 1 plus 2 fois 16 c'est 18 grammes par mol.
ندير واحد لوكزامبل تاني ديال C2H6O. عندنا جوج ديال الكربونات 6 الهيدروجينات ووحده ديال الاكسجين، يعني نديرو جوج فوا لا ماس مولير ديال الكربون زائد 6 فوا لا ماس مولير ديال الهيدروجين زائد لا ماس مولير ديال الاكسجين. ابليكاسيون نيميريك، جوج في 12 زائد 6 في 1 زائد 16 تعطينا 42 غرام باغ مول. داكوغ. Voilà, la masse molaire et quantité de matière, la relation d'abord entre la masse molaire et la quantité de matière. بين الكتلة المولية وكمية المادة. نعرف ان الكتلة المولية هي اللي كاينة في مول واحد. يعني إلا بغيت فوالا نقراو ديريكتومون هنا. La quantité de matière de l'échantillon X est notée Nx. دائما لا quantité de matière ما تخلطش الأمور N كبيرة مع N صغيرة مع M كبيرة مع M صغيرة. ان صغيرة دائما هي لا كونتيتي دو ماتيغ، ها هي دائما ان صغيرة هي لا كونتيتي دو ماتيغ اللي هي كمية المادة. ام كبيرة، ام كبيرة لا ماس مولير، ام كبيرة لا ماس مولير ريبريزونت لا ماس مولير دو ليسبيس. ام صغيرة هي لا ماس دو ليشانتيون، كتلة ديال هداك ليشانتيون ديالي. عندي واحد مول، كل واحد مول الكتلة ديالو هي الكتلة المولية هي ام اكس، ام كبيرة، و ان اكس مول واحد كمية المادة اللي أنا باغي نلقاها في واحد الكتلة معينة ام اكس، كتلة ام صغيرة لا ماس ام صغيرة. فهم؟ الوغ أنا هو المجهول ديالي يعني ام فوا ان سو غروند ام. فوالا لا غولاسيون ان اكس تيكال بوتيت ام سو غروند ام. ان اكس كمية المادة كتساوي الكتلة على الكتلة المولية، كمية المادة كتساوي الكتلة على الكتلة المولية. لي زونيتي، كمية المادة دائما بالمول، كتلة دائما بالغرام، كتلة المولية غرام باغ مول، كتلة المولية من سميتها بين لونيتي ديالها كتلة المولية الغرام باغ مول. داكوغ. الوغ لو كا دي غاز غادي نخليوها للدوزيام بارتي ديال لا فيديو اللي غادي نديرو. ميرسي بور فوتر اتونسيون ونشوفو في لا دوزيام بارتي ديال هاد لو كور.